وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر ذنوبكم والله غفور رحيم. قال الله تبارك وتعالى: يا أيها النبي حرض المؤمنين على القتال إن يكن منكم 20 صابرون يغلبوا 200. صدق الله مولانا العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نعمة الله. اللہ جل مجدہ الکریم کی حمد و ثنا حضور تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم دی بلند و بالا اشرف و اعلیٰ دربار در بار وچ بے حد و حساب درود و سلام. اللہ کریم دے حضور دعائے اج دی روح پرور عالی وقار حسین پاکیزہ بزم قبول و منظور فرمائے. اس بابرکت اور بامقصد بزم دی رب ذوالجلال برکت نال اسلام نو غلبہ، مسلمانوں نو عزت و وقار اور امت مسلمانوں عروج اور مسلمانان عالم نو اتفاق و اتحاد دی برکات نصیب فرمائے. دنیا بھر دے مسلماناں نو عزت، بالخصوص مجاہدین فلسطین، محافظین بیت المقدس نو فتح و کامرانی مقدر فرمائے.